سلام الناس، كي دايرين؟ لاباس؟ هاني نتمنى هذا الفيديو لقاكم على خير وبخير. اليوم غنقدموا كوب كيك. غنبداو بالمقادير: 150 مليلتر ديال الحليب، 100 مليلتر ديال الزيت، 230 ديال الدقيق، خماره، 150 غرام ديال السنيده، 3 البيضات وشويه الملح. هادو في العجين. غنبداو بالكريمه، 25 سنتيلتر ديال الكريمه سائله، 250 غرام ديال المسكربون، وجوج معالق ديال السكر بلاصي. وهادو فاش كديروا كوب كيك. لو كانوش عندكم هادو ديروا غير كويغطات وهادي اللاطه. السلام عليكم les filles, j'espère que vous allez bien. السلام عليكم عيشة، كي دايرة؟ لاباس الحمد لله. بخير الحمد لله. الحمد لله. Ça fait plaisir. Aujourd'hui, on va vous présenter la recette des cupcakes. Donc, pour faire des cupcakes, il va nous falloir 230 g de farine, une levure chimique, 150 g de sucre, 150 ml de lait, 3 œufs, 100 ml d'huile, une pincée de sel, 25 centilitres de crème liquide, 250 g de mascarpone et 2 grandes cuillères à soupe de sucre glace. Ensuite, vous avez les caissettes pour mettre les cupcakes et le moule à cupcake. نبداو نديرو المقادير. غنديرو السنيده، غنديرو البيض، باش نطربوهم مزيان باش يوليو بيضين. Donc on va commencer par mettre le sucre et ensuite les œufs. On va les battre jusqu'à que ça blanchisse. ونتلاقاو من بعد. هانتوما البنات من ما تطرب مزيان، ها هما ولا ابيض، شتي؟ ها هو. دابا غنزيدو الحليب، كاس ديال العنبه 150، ونزيدو كاس معامر 100 ديال الزيت، ونطربو عاوتاني. Une fois que le sucre et les œufs ont blanchi, on va rajouter 150 ml de lait et 100 ml d'huile. هانتوما البنات من بعد ما خلطنا كلشي، دابا غنزيدو الدقيق كامل، نزيدو الخميره، ونخلطو عليها المهل، نزيدو شويه الملح صافي ونخلطو. Donc après avoir mélangé, on rajoute petit à petit de la farine et de la levure et une pincée de sel. Et donc on mélange soigneusement le mélange. هانتوما البنات من بعد ما زدنا الدقيق والخميره خلطناهم، دابا غنشدو الكويطات غنديرو فيهم عا النص ديال المقادير. هانتوما حيت من غيتنفخو راه غادي يعمرو، المهم ما تعمروهمش بزاف. Donc une fois après une fois avoir tout mélangé, donc on remplit les caissettes à moitié parce qu'une fois qu'ils seront dans le four, ils vont gonfler et donc ça va se remplir à ras-bord. على فكره البنات، هاد المقادير راه كيخرجوا اكثر من هاد 12 قطعه، غتخرج الدوبل. هما البنات من بعد ما طابوا، هما دابا غنصايبوا الكريمه. ها هي غنديروا كلشي، تكون بارده الكريمه. ها السكر، المسكربون، نطربوها مزيان ونتلاقاو ان شاء الله. Donc on vous montre les cupcakes après cuisson. Donc comme vous pouvez les voir, ils sont dans l'assiette. Et ensuite on va préparer la crème. Pour cela on met la crème liquide et la mascarpone et 2 cuillères à soupe de sucre glace. هانتوما البنات من بعد ما طلعنا الكريمه، هيا درناها في البوش،
غنوريكم الطريقه ديال التعمير. هانتوما غتخشيو البوش لداخل هكا، هانتوما، وتوركوا تتعمروها شويه تحسوا بها. هانتوما هاهي دابا عمرات، ديروا بحال هكا. الزواق على حساب الرغبه. ها عندنا دابا هاد الاشكال ديال هذا. دابا غنزوقها ميني اوريو. الزواق على كل واحد وكيفاش دايرين. غنزوقها بهادو حيت هادو كانوا فيه هاد الكيسان. اللي ما عندوش ماشي مشكل، ها اضافه وصافي باش يجيو زوينين. انا غنعمر معكم واحده اخرى شوفوا. هانتوما كتخشيو البوش بحال هكا لداخل، كتوركوا عليهم حتى كيعمروا. هانتوما كتدوروا بحال هكا. هانتوما كديروا هاد رافاييلو، هاهي تاهي الزواق كما بغيتو على حسب الرغبه. نتلاقاو في الشكل النهائي ان شاء الله. Alors les filles, après avoir monté la crème, on la met dans une poche et ensuite on enfonce la douille à l'intérieur du cupcake jusqu'à qu'on la remplit et ensuite... Alors les filles, après avoir monté la crème, on la met dans une douille et ensuite on monte les cupcakes. Et ensuite, en fonction de la décoration, c'est au goût de chacun. Donc nous, on a pris des marshmallows, on a pris des mini Oreo, des Raffaello et des mini bonbons au chocolat. Donc après, la décoration reste au goût de chacun. ها هو البنات الشكل النهائي. ها هو هذا هي حيدناها من الكارط. غنوريكم من الداخل كيفاش نقطعوها. كتجي راطبه. هانتوما شي الكريمه لداخلها. بالصحه والراحه الى وصفه اخرى ان شاء الله.